په پنجشیر ولایت کې د امنیتي ځواکونو لیکو ته د ځوانانو د جلب او جذب هڅې زیاتې شوې. یک حکم استثنایی جناب امیر المؤمنین صاحب در این باره بود که 600 جوان پنجشیر را در اردوی ملی در وزارت دفاع جذب شود. وزارت دفاع بر ولایت پنجشیر 600 نفر فوق العاده سهمیه داده بود که در هیچ ولایت توسط شروع نبود. این زمینه را بر مساعد کرده که جوانا بیاین اردوی ملی کار کنند. د پنجشیر ولایت سیمه‌یز مسؤلین وایي د دې ولایت مسؤلینو د هیواد د امنیتي ځواکونو لیکو ته د پنجشیر ځوانانو د جلب او جذب لپاره هڅې زیاتې کړې دي که او پروسه جریان داشت. امی روز گذشته دفعه آخریشان بود که 200 نفر را از ولایت پنجشیر به مرکز تعلیمی وزارت دفاع انتقال کردند. ولی برای ولایت پنجشیر 600 نفر جوانایی که سنش 18 تا 21 بود همین تعداد برشان منظور کرده بود. ما کوشش کردیم که همین 600 نفر را پوره کنیم که الحمدلله در دو روز 200 باقی مانده بود که 100 دیروز روان کردیم و 100 هم امروز انتقال میکنه. از آخر از مدت یک سال تقریبا شده که فرم پر کردیم اینا بالاخره برآمده. از والی صاحب هم تشکر میکنیم تمام مسئولین جلب جذب امارت اسلامی.